هلا يا عمي. يا هلا ويا مرحبا، حياك يا محمد، كيف اخبارك؟ طيب. والله الحمد لله، نسأل عنك، كيفك انت يا عم، اخبارك؟ والله الحمد لله، نسأل عنك انت، اخبارك كيف صحتك؟ طيب. دوم دوم ان شاء الله يا عمي. ارحب. اسمع، قال لا عمي انسان كفو ما ينحني راسه، عمي كل الناس تشهد بحسناه، عمي كريم وكفو عند اهله وناسه، ومن يعاديك او يلعب عليك دسناه، ممتاز عمي بحسن الاخلاق والحماسه، وعند الناس بالطيبه رمز شفناه، مرفوع مرفوع فوق الراس عالي مقاسه، وانت سندي في مواقف الشينه. تسلم، صح لسانك. صح بدنك، الله يحفظك. طيب اسمع، بهديك بيتين. لبيه. يقول ابو خليل: ببدأ بسم الله على كل الاحوال، الخالق المعبود رب العباد. العبادي. واثني عليك انت يا كفو يا رمز الابطال، يلي فزعت كثيرة وقت الشدادي، انت يا محمد كفو في كل الافعال، مشهور بس مع الناس متواضع وعادي. صح لسانك يا عم، كفو كفو والله.